سلفي ليبرال زوسدو بوليتيكاوي مسمر نبوليتيكا شودن حدغنيا برئس مخانو نديموكراسي هوت زهاجر زبلاشو زغرمو سانه يخبل مرح منغستي شودن افليتو بعماي زغصرو سدتنياتات اب جماجم بحر ليبيا خمز تتعزون اب زتفلالي ابيات ماسرت تهاجر حماق هوت يعلفو خمزلو تحبيرو كاب ستوكهولم زمربرو مع كان زينا هارمون إن لوم سلاسان حدن مجابيت كل تشحن عسران حدن زتدالو مستندو زينا قندير استاتو بمقدام جميرنا لنا عنا بالله تقطعت مدبنا محارب رحامي ناب زرزر زينا مرحبكم سناي مكتتات أبز سومنزي دحرت سلفي ليبرال شودن ولا مستي بعليتاونت مسمر زفلت سلفي شودن ديمقراطي مالت SD بزركبو دغف بلفنتي منغستي سغاب مقام زخ البوليتيكاو مسمر كم زختل مؤواجو تختلو اوشت تسلفن قدامن زمزغب زلو زتفلالو يغبر ملسي يقصلالو بز مسارات مرح منغستي نايتي اب سلطان زلو سلف سوشال ديموكراتي شودن زخنه اتو ستيفان لوبن تبوعل ورحت الري اب زتفلالي حتتات مس منغست تحبابر زفرمه سلف ليبرال نتقدم حجي مستبعلتاونت مسمر زفلت سلفي شودن ديمقراسي بزرخبو دغف كساب بلفنت منغستنا مقام زخل بوليتيكا وسانه موسانو ازي زغرم سغمت مخانو افليتو ابتنسو زهابو غبر ملسي وسانه سلف ليبرال نديمقراسياو بحلي شودن زحنكل حادغنيا سغمت مخانون بزو وسانه زي زمص صعبين قليل كم زي كون اندا تفلطه مريحنت تسلفي اب كم ز عينت مدمدمتا موصحو زدنصو مخانو تزاريبو سلف ليبرال بزو سانزي ابوشتو بزح ممققال تفطيرو خمزلون بزحات ابالات كغدفو خمزخلون بوليتيكاو صبصابات يرغاغزو امعرباويت هاجر افريقيا هاجر ايفوري كوست بسنك سبات زوترو زلو ممغاب زتفلالي عليت عوافن كالوت انسساتاتن عالمنا خلاي لبدا خصعبلا خمزخل كاب ايفوري كوست زتوسده حدا صبصاب اغلغلوت تلفزيون شودنت مال اب فنو ابكيعلاو ابتا هاجرتنا برخاتات تقلي ابزلو اغراب كم زنبرا زنجرلن ناي منك عليت زخنا بررتي اغلغلوت مغبي اب مشطا بوغعي كشيطا كبلعن بسوتر زتسال سندات بمسناي تي حبرتسب تهاجر اب حدغنيا خالق لبدا خصات احزلو تخلو عبي مخانون نخيلاتات لبدان اب بقاقلون بمتقاساب زتمحلالفه صبصاب تحبيرو الله زناي منكع زرئي زخنا بلمداوي اصواو عناي ليت عواف زتبهلا نزي حجي اب عالم زلابع زلو فيروس كورونا زشكما خمزخنان كالو تمساسلتي فيروس قندي ممحلالفت خمزخنا كيلاتات يزاربو اب هاجر شودن ابتي نسرحن اخبر تحقن قند بدو خوينو زصنحن زلون بغجله زغبر غبنات بزح زلو وندق انسيو بفلاي كامن اسيات ببزحي ساتفالو اخبل بوليس اب زرغخ حبريتا فليتو اتن بزتفلاليا مغدي تساتفو خم زلوون زنغرلن دق انسيو اب غيزه كاب غيزن اب غيزه اب نطفتات غجلاو غبناتي نطفا بمهلاون اتوكرو بوليسن اخبر تحجز هاجرن رخيبن كم زلوات زوصي حبريتا رديو قدم حجي تساتفو دق انسيو ابتي حتو زبحال كم زي نبرن حجيغن كساب وساني ترى اب مصوات زوافرا دق انسيو خم زلوا ازخا الو تاوتر ايو خم زخنه اتي ناي بوليس صبصاب عملكيتو زي خمزيلون كلو بوليس شودن غجلاو غبنا بمكلخال كساب حجي ز ترى نتفتات وصيتاوي كم زمزغبه تغمغيمو خم زلو حده وغعوي قال مينستر وشتاو غدات شودن ارغاغيزلو ابزنز حلفا خلت معالتات بحلوا بحر ليبيا زتتعزو سدتنياتات قلعون دق انستيون زركبوم كوينوم اب حماق كنتات تداغينوم مهلاوم كاب ليبيا زتفنوا حبريت ارغاغيزو مسارت كال عالم لخاوي فلست IOM استات 500 سدتنياتات سنبت مشت كم زتتعزون كالوت 273 دما ابتا معالتي ليبيا 5 تملسون غليزو كالو تاسات 310 دما قدام معلتي بسب مزي ليبيا 5 تتعزون تتكال نتوم سدتنياتات وصوص حكمنا ورديات يغبرلهم مهلاو افليتو IOM زي زغبر زلو كوقارصن كالو وحس مغدي خناديلومون كم زتحساسبت زينا حبيرو IOM مغلصيو اب وشت زي عمت بوحدو 5000 حصانات دق انسيون زركبوم سدتنياتات كاب بحري ناب ليبيا 5 تملسو بمغلاص اب وشت ليبيا زغبرلهم زلو اتعزا كم معلتنا معلتي ناخفن زي سباوي اندخونن يمص مهلاون اتي مغلصي نايت تكال حبيرو
ኣብቲ ንመበል ሳልሳይ መዓልቲ ሒዙ ዘሎ ንቅትለ ጆርጅ ፍሎይድ ዝምርምር ዘሎ መስርሕ ፍርዲ ኣሜሪካ ትማሊ መዓልቲ ኣብታ ጆርጅ ፍሎይድ ብፖሊስ ክትሓዝን ከሎን ቅድሚኡ ዝነበረ ኩነታት ብዓይኖም ዝረኣዩን ብሞባይል ዝሰኣሉን ናብ እዋን ህጹጽ ሓደጋ ናይ ሩድኡና ስልክ ዝደወሉ ሰባት ቃለ ምስክርነት እቲ ህሞት ንቤት ፍርዲ ከስምዑ ውዒሎም ኣብቲ ስምዒት ብዙሓት ዝተንከፈ ቃል ምስክርነት እቶም ኣብ ስራሕ ዝነበሩ ፖሊስ ብዛዕባ ለበዋ ናይ መዋቲ ይኹን ናይቲ ኣብቲ ከባቢ ዝነበሩ ሰባት ከይዓጀቦም ንጠንቂ ሞት ጆርጅ ፍሎይድ ዝኾነ ተግባር ብገባርን ተሓባባርን ብምዃን ክፍጽምዎ ከም ዝተዓዘቡ ኣብቲ ዝሃብዎ ቃለ ምስክርነት ሓቢሮም ካብቲ ብቅትለት ተኸሲሱ ዘሎ ፖሊስ ነበር ነቶም መሰኻኽር መስቀለኛ ሕቶታት ከም ዝቐረበሎምን መልሲ ከም ዝሃብሉን እውን እቲ ጸብጻብ ኣረድዩ መልክታ ንኹልኩም ደለይቲ ስራሕ ትካል ዜና ሃርሞኒ ሚድያ ብሞያ ጋዜጠኝነት ብፍላይ ከዓ ብምድላውን ምቕራብን ዜና ስልጠና ብምሃብ ከነስርሕ ንደሊ ስለ ዘለና ኩልኩም ኣብዛ ዓውዲ ተመክሮ ወይ እውን ድሌት ዘለኩም ደቂ ኣንስትዮን ደቂ ተባዕትዮን ካብ ሎሚ ጀሚርኩም ክሳብ ዕለት 20 ሚያዝያ 2021 ናብ ዘሎ ግዜ ብመገዲ ኣብዚ ታሕቲ ዘሎ ኢሜይል ኣድራሻና ናይ ትካል ክትምዝገቡ ብኣኽብሮት ንዕድም ምምሕዳር ማዕከን ዜና ሃርሞኒ ተከታተልዎ ዘለኹም ኣብ ስቶክሆልም ዝመደበሩ ኤውሮጳዊ ማዕከን ዜና ሃርሞኒ እዩ ካብዚ ብምቕጻል ብሓጺር ዝተዳለዉ ዜናታት ከስዕበልኩም እየ ሃገረ ሽወደን ንልምዓታውን ሰብኣውን ሓገዝ ዝውዕል ዛጊት ክሳብ 800 ሚልዮን ዝበፅሕ ሓገዝ ንሃገረ ሶርያ ከም ዝለገሰት ካብ ብራስለስ ዝተፈነወ ሓበሬታ ረድዩ እዚ ጸብጻብ ዝሰርሕ ሓደ ንሓገዛት ወጻኢ ዝከታተል ኣካል ሕብረት ኤውሮጳ ብዘይካ ሽወደን ናይ ካልኦት ንሶርያ ዓበ ሓገዛት ካብ ዝገበረ ሃገራት ኤውሮጳ ሓበሬታ ብምጥማር ጸብጻብ ኣቕሪቡ ከም ዘሎ እቲ ዝተረኽበ ሓበሬታ ኣረጋጊጹ ሃገር ኣሜሪካ ሓዊስካ ብዙሓት ሃገራት ብውድብ ጥዕና ዓለም ንኣጀማምራ ቀንዲ ጠንቂ ቫይረስ ኮሮናን ዝኾነ ዝወፀ ናይ መወዳእታ ጸብጻብ ብዓይኒ ጥርጠራ ከም ዝረኣዮ እቲ ሰነድ ድሕሪ መውፅኡ ተዋሂቡሎ እዚ ሓበሬታ ድሕሪ ምዝርግሑ መንግስቲ ኣሜሪካን ካልኦትን ነዚ ጸብጻብ እዚ ብምቅዋመን ካብ ውድብ ዓለም ጥዕና ዝተዋህበ ሓበሬታ ዛጊት የልቦን ሃገር ጀርመን ክታበት ኣስትራ ብዕድመ ዝደፍኡ ኣረጋውያን ክወስድዎ ከም ዝፈቐደት ሰመዚ ጥዕናታ ሃገር ካብ በርሊን ሓቢሮም ከም ዝፍለጥ ብዙሓት ሃገራት ንክታበት ኣስትራ ብዝተረኣዩ ጎድናዊ ሳዕቤናት ምርመራ ድሕሪ ምክያደን ካብቲ ዝተባህለ ጸገም ነፃ ምዃኑ ብኤውሮጳዊ ምቁፅጻር መድሃኒት ነፃ ድሕሪ ምባሉ ቀስ ብቐስ የጀምርኦ ከም ዘለዋ እውን ይፍለጥ ሃገረ ግብፂ ብፈለግ ኒል ኣቢሉ ናብ ሃገራ ካብ ዝኣቱ ማይ ብሰንኪ ኢትዮጵያ ትመልኦ ዘላ ሓፅቢ እንተደኣ ጎዲሉኒ ኣብቲ ዞባ ዘይተደለየ ግርጭትን ዘይምርግኣን ክስዕብ ከም ዝኽእል ፕረሲደንት እታ ሃገር ሓቢሩ ኣሎ ንሱ ንምኽፋት ወሽመጥ ስዊስ ካናል ኣመልኪቱ ብዝሃቦ ሓበሬታ ነቲ ክሳብ ሕጂ መፍትሒ ዘይተረኽቦ ጉዳይ ፈለግ ኒል ኣመልኪቱ ዝሃቦ መጠንቀቕታ ምዃኑ እቲ ዜናዊ ሓበሬታ ኣነፂሩ ምብራቕ ኣፍሪቃዊት ሃገር ኤርትራ ብሰንኪ ቫይረስ ኮሮና ኣብ ፍጹም ዕፅዋ ካብ ትጸንሕ ልዕሊ ድሕሪ ሓደ ዓመት ኣብያተ ትምህርቲ እታ ሃገር ክኽፈቱ ከም ዝወሰነት ሰመዚ እታ ሃገር ሓቢሮም ብዘይካዚ ኣብታ ሃገር ጠጠው ኢሎም ዝጸንሑ መስመራት መጓዓዝያ ህዝቢ እውን ብኸፊል ከም ዝጀመሩ ካብ ኣስመራ ዝተረኽበ ሓበሬታ ኣረጋጊጹ ዝኸበርኩም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሎሚ ዝበልናየ ናይ ዜና መሰናድኦ መላእ ኤውሮጳ እዞም ስጋብ ሕጂ ክትከታተልዎም ዝጽናሕኩም እዮም ንምክትታልኩም እንዳመስገንኩ ኣብ ዝመጽእ ዘሎ ዓርቢ ብተመሳሳሊ ናይ ዜና መሰናድኦ ስጋብ ንራኸብ ሓደ ካብቲ ንምስሳን ማዕከንኩም ዝኾነ ሃርሞኒ ሚድያ ርእይቶኹምን ተሳታፍነትኩምን ኣገዳሲ ብምዃኑ ኣብ ዩቲዩብ ዘሎ ቻነል ሃርሞኒ ሚድያ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ክትኮኑ ንምሕፀን ብዘይካዚ ኣብ ፌስቡክ ብዓብዩ ኸ ኣብ ድሕረ ገጽና መዓልታዊ ዝዝርጋ ሓድሽ ዜናን ሓበሬታን ዝተፈላለዩ ጽሑፋትን ክትረኽቡ ኢኹም ተሳተፉ ሕቶቱና ረኸቡና ብኩሉ መስመራትና ጽሓፉልና እንዳበልኩ ዝመጽእ ዘሎ ዓርቢ ብተመሳሳሊ ናይ ዜና መደብ ስጋብ ንራኸብ ሰላም ደሓንኩኑ